سلام تخاتاتلتي سول ميديا ملا عالم تنبرو اب هيوتكم عوت اسالوتو ملو سانت عنا انداتمنخو خندقس كنتس ايرتراونت كور من تايدرس عزز لهم كلاتكم ايرتراويان سلامكم يبزح نبت سائل كا كابزاتيكم زلهم غرچت كمون بسلام املاح صلالكم برولكم نبرت اسرائيل كلاتكم كابز عغرغرن كابز مقتتارن كابزي ننحدكا زغبر زلو باسطات غونصات وصيهم እዚ ጉዳይ እዚ ንጸላእቲ ኣዝዩ ኣርባሕ ስለ ዝኾነ ማለት እዩ ንሕና ኩላትና ኤርትራውያን ብዕቱብ ክንሕዞ ከምኡ ከዓ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ሽማግለታት ካብ ኩሉ ዓለም ተዋፂኹም ነዚ ኣብ እስራኤል ዝካየድ ዘሎ ብኣግኡ መፍትሒ ከተምፅሉ ናይ ኩላትና ድሌትን ምኔትን እሞ ስለዚ መራሕቲ ሃይማኖት ኣመንቲ ምስልምና ከምኡ ከዓ ኣመንቲ ክርስትና መራሕቲ ሃይማኖት ዝኾንኩም ኣብ ሙሉእ ዓለም ትነብሩ እዚ ሓላፍነት ናትኩም ስለ ዝኾነ መስቀልኩምን ቁርአንኩምን ሒዝኩም ነቶም ኣብ እስራኤል ዘለው ክትዓርቁ በዚ ጋጣሚ ፃውዒትና ንቅርብ ብመጀመርታ ናይ ኣኽሊሉ ሳህለ ሓውና ዩቲዩብ ተዓፅያ ስለ ዘላ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሜድያ ክሳብ መፍትሒ ስጋብ ዝርከቦ እተን ሃገራዊ ሜድያታት ክዕንብባን ክስንስናን ስለ ዘለዎን ናይ ኣኽሊሉ ሓውና ኣብታ ቀዳመይቲ ኮመንት ክጎድፈልኩም እየ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ነዛ ቪድዮ ድሰምዓ سابسكرايب بمقبار نابكال سبات كا بمسداد سابسكرايب نخقبرو عدموم أخلي لحونا خابتوم إيرتراونتن أمدما أماس ميديا عبا واستوات أزقبر زلو حونا يمو سلازي أبتا قدامي كومنت وقد فولكمي كلاتكم تقاطعات السول ميديا أبا بمقار سابسكرايب قبرو كان أزيو بلوت سراحي سراح زلو كم زتريو زلوهم أو وشتي حدا معالتن فرقان مالتيو 120 كلتن شح حسابزا دزاربلا زلوخو 480 كلتن لما عنتون أب ألنا والتهاجر كلن تنميرياتات نيرترا خمخا حزبي أب استساتفو كم ز عينت وصيتات ترايلو سلازي نزياون مستاني أخليلو سهله حونا يوتيوب أبتا قدامي كومنت نايزا غوفوندمي خغد فولكمي كلاتنا نفس وكف إيرتراويان نظام أب إسرائيل زلو يحواتنا إيرتراويان نزتتصقومو نزتشغورو سرح زبخورو مخفل كراي غزا دسانو نعوم نمحجازيمو سلازي كلاتنا إيرتراويان إجامنا كنبركت بزقاطامي صاوعتنا نقرب اتوم نزريهم نابكال نخبات صحون شرط بلو زلهم بتعمي كنمسغنوكم ندلي زغونه حتى ويريتو ويكا كما غيرو خم زغفل اندحردا حبريتاتات زدلي سب اندحردا هالي خوين كا بتاناتي واتساب اب ناتي واتساب كرخبن خيدي خمون نتم استفادالي ميدياتات نيرترا كل الميدياتات يساتفو سلازلو ان زغوسواس نعوم بمركابون كحجزوهم خول يمو سلازي كلاتنا ابزيا ايد كانبل بزغاطامي صاوعتنا نقرب كمون كبور بريزنت هاجر إيرترا أتو سياسة فوركي أب دوبوب كوريا زكاة دولو ساميت كوريا أفريقيا يساتفالو كم زتري وزلهم أب معرفونا فرتيو بخبز بلد دمكت دحري مبال مالتيو أبتي زعرفو لبوتايمو بزقات أمي صبو نا إيهين ميهين مبهال كغنالكم أملاخ عدمت عناني هابكم كم توفيركم سلام زاتكم وفيركم كاب سلام نختم اللسو ناي كلاتنا منيتن دليتن إمو نفس وكف إيرتراوي إزي إيرترا تقبرو زلا دبلوماسي أبز حالف أوان روسيا أفريقيا سعود عرب أفريقيا كمون طليان أفريقيا تشاينا أفريقيا كمون حجون كوريا أفريقيا دوب كوريا مالتي نورس كوريا نابولكم ما بولو إيرتراس أب دوب كوريا بزيها نورس كوريا እንዳቦልኩም ማስ ኤርትራ ኣብ ደቡብ ኮርያ ተራእያላ ማለት እዩ ስለዚ ጽቡቅ ዲፕሎማሲ ዝኸይ ዘሎ መንግስቲ ኤርትራ ከዓ በቲ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ ናይ ዲፕሎማሲ ዓቢ ፀወታ ይፃወት ከምህላው መጠን ኩላትና ከዓ ኣብ ከምዚ ኢዳት ዲፕሎማሲ ይኹን ኣብ ዝተፈላለየ ሜድያታት ኣብ ዝተፈላለየ ቦታታት ኩላትና ኤርትራውያን እጅገና ብምስብሳብ ነቲ መንግስቲ ኤርትራ ዝገብሮ ዘሎ ከነድምቆን ከነማዕርጎን ናይ ኩላትና ሓላፍነት ይኸውን بموساق كمزي تريو زلوخم مالتي خا إيرتراوي ننحدو يتانانك ننحدو حدنوتي يستم ننحدو خا أب سمرت أبو هدتي زلومو إزي تريو زلوخم أب دبي إزي تخايدي ناتنت نايت سنبل نا إيرترايو خمس تريو زلوخم حفتنا هيلن ملسنت باباوي مسبع الأخلي لفوتو خموخا بعل عود زلوو موزيكانياتات أب كاب إيرترا زموتو مالتيهم يغريتا
ካብ ኤርትራ ዝመፁ ዝተፈላለዩ ሙዚቀኛታት ዝሳተፍዎ ዘለዉ እሞ ብጣዕሚ ደስ ዘብል እዩ اوكي كم تتريو زلهم ازي دس زبل እዩ اوكي اسكن اجر مقدي كا ادها تبل درفي مالتي بهلن ملس تبرفر درفي اسك مني تقطاميا زرزراتها نافلوطو زاكل مالتي زي ادها انتاي اب باص كل غزي زناي سرحت فنقل بعد يغبريو زخري ناي بصعب محرار مالتي حجي حدا اوان سالست تختار فخلصت حلافي دويلس درف زي تقولنا يلني سالست تريفو اب سالست درف خغبر يجربيت ነገር يجي ግጥም ጌርጋስ ድሕሪ ዜማ ተገይሩ ድሕሪ ሙዚቀኛታት ተጻዊቶም ድሕሪኡ ደራፊት ተለማሚዳቶስ ስቱዲዮ አትዩ وبزح جزء أم حبراو ميدياتات كم نريو إذا أدها درفي نخستيا تدريفا نخستيا تبديلان دا تبهال زقبر بنقادو خم خاب استفالا لي نقرات إتا أدها درفي بتغكل نمن كم استدرفت إتا ملأختاق عن نمن كم زخونت مالتيو كاب دراسيا مالتيو خم سمعو زلوخم نسمعيه دحري موزيقኛታት ተጻዊቶም ድሕሪኡ ደራፊት ተለማሚዳቶስ ስቱዲዮ አትዩስ ደርፎ ኮይኑ ንባጽዕ ንወርድሲ ክልተ መዓልቲ ጥራሕ ተሪፈን ሕጂ ንኸምዚ ዝደፍአካ እንታይ እዩ ሓያል ግጥሚ ክትገብርሲ እንታይ ዝኽሪ መጺእኒ ሓደ ሰው ኣብ ባጽዕ ዝተሰውዐ ንዓይ ከዓ ኣብነታዊ ዝኾነ ሓደ ንጉሆ ጸላእኾ ፍሪ ተባሂሉስ ናብ ሓደ رأسنا خنا نعلو زين خلقن بطينا نحلو اللقوة تابع زوردكم أفتو قلقل أو نيرنا دفع الحر خلي ألقى أني عكاس وملقات الدبدب سلازم بتكتب لك حجزي صقاي تخلص له كوميسار حيلي نيرو كوميسار حيلي غير نهد ببات أبات نتا حيلي بوتا حزادة حزات النار أي خلو حتى أنا زل هو بت إلى الله زل هو تاخذ صح كله مركب ستتوكس متر أبانا يعلم مالتي أبانا مسعلبة إذا سجاي أيام لازم هذا حقوقي تسوي وقعت ساعة حمشتي فرانا بيلو حج خوصي كلني نوع خوص إن عرتن كاسا يسوي ملأت حيلي الدبدبة لازم أقول له كسواء مالتي هو ኤርትራ ብማይ ኣይኮነትን መጽያ ወይ ከዓ ብብያቲ ኮናን ተቐቢልና ብሉጻት ከፊልና ኢና ኣቦታትናን ኣዴታትናን ብሉጻት ከፊልና ኢና ምጽንያ ስለዚ ኩሉ ግዜ ከዓ ኣብ ምዕቃባ ረዚን ሓላፍነት ኣለና ከም ዝሰምዖ ዘለኹም ኣድሃ ማለት እዩ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዝምስጠካ ኣብ ኩንነት ወይ ከዓ ኣብ ሓቂ ዝተመርኮሰ ማለት እዩ ብክልተ መዓልቲ ዝተወደአት እያ يسوي ملأت حيلي الدبدبة لازم أقول له كسواء مالتي أبقى نعسرت 3 ساعات حوي فيه وعليه تصحينا يباصع أزرعهم وين جا حوي فيه هم دي لبت كله تلاقينا مالتي حدث كلنا مالتي لقيت صوتي مشات يوم بصوت نسيهم كنت تنام مالتي لازم عجعجنا ولا نسبو أب حقفو تسويو مالتي أداجمن أب حقفو تسويو نعسرت 3 ساعات نعسرت 3 ساعات حاف كتب لاي تخلنيها زغونه نغرات منقسقاسات كتغبر اي تخلنيها مستغبر مالتي خمز كزاربو صنح مالتي دبدباتكم سلازنبره صلايخا ابطقوم سلازنبره مالتي نعسر 3 ساعات زاكل سو اب حقفو مالتي بتدم زاكل طرح اتي خدانوم تلاقيبو مالتي كدانوم تلاقيبو تا أدها ترجمة زي بتعمي نعنا خم إرتراويان فوازا فزازا زبها النجار يلن
ታሪክ ኤርትራ ከዓ ባዕሉ ድዛረብ ታሪክ እቲ ፀሓይ ናይ ባፅዕ ዝረኣኹሞ እዩ ሕጂ ዓቂፈ ከምዚ ለበጥ ክብል ከሎ ሓደ ሰብ ኮይና ማለት ንቕፅቲ ሕጂ ምሸት እኦም ብፆት መፂኦም ክፍንትቱና ማለት እዩ ስለዚ ዓጨጨጭ እናበለ ፈንቲቶም ቀቢርና እዩ ሕጂ ዝመፅኡ ደርፊ ኣብ ውሽጢ ክልተ መዓልቲ ግጥሞ ክትገብር ተኮንካሲ ሓደ ሓይሊ ዝደፍአካ ኣብ ውሽጢ ንስምዒትካ ዝደፍእ ነገር ክህሉ ኣሎ ስለዛ ዝኽር እዚኣ ያ ንኣድሃ ኣምፅኣታ ሰብ እዚ ኣድሃ እንታይ እዩ ብትናና ቋንቋ ናይ ትግርኛ ዘዕርፍ ፈልጥዎ ትኾኑ ኣድሃ ኣዝዩ ጉሉፅ ሰብ ኣብነታዊ ዘይቁጣዕ ፍሱር ኩሉ ግዜ ነገራት ኣቕሊሉ ክሕዞም ዝፈትን ዘየካብድ እዩ እቲ ኣድሃ እንብሎ እንታይ ክብል ፈቲ ነፍታ ግጥሚ ኣድሃ እንድሕር ነቢሩ ኤርትራ ነቢራ ኩላትና እውን ነቢርና ንሱ እንድሕር ዘይነቢሩ ግን ኤርትራ የለን ንሕና እውን የለና ናይ ብሓቂ ከዓ ብህላወ ክንሪኦ ከለና ሲ መኒና ይህሉ እንተልና ስቲ ናይ ብሓቂ ህሉ ኣብ መትከሉ ዘሎ ትስውእ ደራስን ጋዜጠኛን ሰሎሞን ድራር ብጣዕሚ ዕድመን ጥዕናን ይሃበካ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሚድያ ላይክ ሼር ሳብስክራይብ ኣይትሕመቁ ናብ ኩሉ ንኽባፃሕ ዘለኣለማዊ ዝኽሪ ንስዋዕትና ዘለኣለማዊ ዝኽሪ ንስዋዕትና ንሎሚ ከዓ ኣዝዩ እዋናዊ ዛዕባ መደብ ሒዝና መፂና ኣለና ምክታልኩም ዕድም ኣብ ገጻት ፌስቡክ ከምኡ ከዓ ኣብ ትዊተር ሸር ይብርዎ ስለ ዘለዉ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሚድያ እዚ ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ኣትዩ ዘዕነዎ ዘይኮነስ እንታይ ደኣ ካብ ኢስያ ምፅኦም እዮም ከምኡ ዝብሉ ዘሎ እሞ ስለዚ ኣጋጣሚ እንድሕር ዳ ጎፍ ኢላትኩም እዚ ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ኣትዩ ዘዕነዎ ይኮነን ኩላቶም ተጋሩ ይቀባበሉሉ ስለ ዘለዉ በዚ ኣጋጣሚ እቲ ሓቂ እቲ ጭብጢ ከነሪአኩም ኢና ምክታልኩም ዕድል እስትሪዎ ዘለኹም ሰራዊት ሻዕብያ ኣብ ትግራይ ኢትዩ ይዕንይዎ ብምባል ኣብ ገጻ ትዊተር ይኹን ኣብ ፌስቡክ ሓሶት እንድሕር ዳ ተዛሪቦም ንዕኦም ሓቂ ንዓና ግን ኩሉ ግዜ ካብ ሓቂ ርሒቕና ንነብር ሕብረተሰብ ስለ ዘይኮንና በዚ ኣጋጣሚ ፈታውን ፀላእን ክፈልጦ ዘለዎ ሓደ ሓቂ ኣሎ ንሱ ከዓ ሸለል ከምኡ እውን ትዕበት ትንኣስ ዋጋ ስለተኽፍለና ካብ ታሪክና እውን ብዙሕ ስለ ዝተማሃርና እዚ ቦታ እዚ ኣብ ትግራይ ዘይኮነስ ኣብ ኢሽያ እዩ ኦኬ እዚ ካብ ከምዚ ትሪእዎ ዘለኹም ዋላ እቲ ፅሕፈት እውን እንድሕር ዳሪኽሞ ኣብቲ ሳብታይትል ኣላትኩም ኣብዚ ይረኣየኩም ህሉ ካብ ኢሽያ የማምፅኦሞ ካብ ኢሽያ ካብ በዓል ታይላንድ የማምፅኦሞ ዘለዉ እዚ Tomiki kolla gurnizoni male amar nirmesh kore duyagel gofuda ዋ ትደርፊ ኣልዮም እዮም እቲ ደርፊ ኣልዮም ናይ ትግራይ ደርፊ እዮም ብሎ እቲ ቦታ ግን ብትክክል እዚ እቲ ኦሪጂናል ካብ በዓል ታይላንድ ካብ በዓል ታይዋን ኣምፅኦም ሰብ ኣዳናግሩ ኣለዉ ስለዚ እዚኣ እቲ ሓቂ ሃይ ጎ ኦፎታ ጎ tomiki kolla gurnizoni male ኦኬ ስለዚ ሓሶት ኣቋርፁ እዚ ከምዚ ስራሕ ንህዝቢ ኤርትራ ወላ ሓደ ቅጭጭ ክብሎ ይክእልኒ ህዝቢ ኤርትራ ዝገብሮን ድዛረቦን ከምኡ ከዓ ዝነብሮን ስለ ዝፈልጥ ኣብ ከምዚ ዓይነት ረሳሕ ተግባራት እውን ዝዋፈር ህዝቢ ይኮነን በዚ ኣጋጣሚ ግን ንዓኹም ንክሕሸኩም ኢልኩም ኩሉ ግዜ ሓቂ ተዛረቡ ኣብ ልዕሊ ኤርትራውያን ትገብርዎ ዘለኹም ብናይ ሓሶት ብድዐ ከምኡውን ዝተፈላለዩ ቃላት ዋጋ ከኽፍለኩም ፀኒሑ ብድሕሪ ሕጂ እውን ንዓኹም ክሕሸኩም ካብ ሕማቕ ተግባራት ተቆጢብኩም ብሓቂ ክትከዱ ከምኡውን ልዕሊ ዝኾነ ነገር ንኤርትራን ኤርትራውነትን ኣኽብሩና ኣይንብለኩምን ኣሕስሩና ኣይንብለኩምን ንዓኹም ንክሕሸኩም ማለት እዩ ስለምንታይ ብኣኹምን ዝሓስርን ዝኸብርን መንነት ስለ ዘይብልና ኣማፃፃና ስለ ንፈልጥ
نابي كم نخيد ونفلتينا كم عينة حبرة سبينا مو سلازي أب كم ز عينة تجبارات توافيركم أمو قعدتن عبيت ميرياتات زبهالا ناي تجراي كونيل كان حزب إرترا نمسيتان كونيل كان حزب إرترا نمتصلام زقبر 0-0 نحبرة سوكم يوم تاسي 0-0 نحبرة سوكم ترحم تحاسي تقولوا دامبر نحزب إرترا ختحاسي تقولوا لهم حزب إرترا كله خبدو أمني إتيليو كبدو أمني إتيليو سلازي نزي مثل توم بجيجا شيرت بلوز نوركم تجارو بزي قاتامي كاب جيجاهم نعهمون قاليهم تداناجيركم كتكونوا سنة تقولوا بليس توم نابس أدفي أنصار إيرترا أبلع الحبرة سب إيرترا أبلع الحيلات مكلغال إيرترا أبلع المنكس إيرترا كتصادي غوس زغورو إليت زتوسونو سبات نابس أدفو خطوهم يكونن تمادي أبين يركم حجة أبي أنهم بعلقاتكم سلة فلتوا تجري زلات حجة وان بس غورو بيتكم بسلام بفقرن كمتي قبول بريزنت هاجر إيرترا أتو سياسة فرق زولو حزب تجري زاخلو تماهيرو بس غورابابو سلام كجبرالو زولو ندحركا كما غيركم هيوت كترخبيكم نو نحناس بز زلنا يصلاله كنقصلينا نحردا خوينو انه ميدا انه فرس طرحنا خنبن ندلي قال كم توساخي ازي ابادي ازي اب كامبالاي تግራዋይ በዝጋጣሚ አባዲ ገለዝ በሃሊ ናይ ሚሊታሪ ቦሎም ጨፍልቆም ሓይልታት ምክልኻል ኤርትራ ክብል ዝውዕል ዝነበረ ኣብዚ ናይ ብርጌድ ናይ ተጋሩ ማለት እዩ ትሪዎ ኣለኹም ኣብ ካምፓላይ وكلاتكا إرتراوي أمل عالم تنبر بزقاتامي لانغا ويكا أي زحل بمخان نهزبنا نخينا هاسي نهزبنا نخينا تفق زياتو ماليا زغيرو تقارو إيوم ماليا زغيرو بچان كيحن دربيوم سمياوي بانديرانا إرترا مستوم ملمز تصحلي خومغا مننتهم بشوتو كدعا دكا هاجر أقدمي تسليفهم تقارو إيوم زي تريويهم أبزي زنبرا كونتات أبزي ناي زحالفه 3 عمت كوينات مالتي قندي قداماي تسلافو خوينو تግራይ تعوت اسمرا خناتوا لنا زبل زوعل زنبره درافاي حجي اب كامبالا خمزو خوينكم نحزب إرترا ترأيو زلخم صباح نغو انتاي مخن بلينا داي مزرا واستخشنوا حوحات يمزياتهم زتخشنوا حوحات اوكي بمقصال بزقاتامي زي ابقصات فيسبوك ومغا اب تويتر حلف كبل ريمو بزقاتامي ميكي زبهال اميتشلو اب قصات تيك توك يزنطف تزي تغاغي حليف فيديوهات يمصي اب تيك توك بزقاتامي جيجا مرداتا حسكا خيتهلو ابناي زرسناي تبلو زنبركا مالتيو انا بزقاتمن مالتي بزقاتمني تحقኛ ምስክርነት ክብ ስለዝደሊ ሰብ ዘይበሉዕ ገንዘብ በሊዕኻ ምባል ጽቡቕ ኣይኮነን ሞ እዚ ጉዳይ ዝኻ ኣኽንዲ ተናሃሂርካ ኣኽንዲ ዘይበሉዕ ሰብ ገንዘብ በሊዕኻ ኣኽንዲ ትብል ስኽን ኢልካ ምሕሳብ ከድልየካ ሞ እቲ ሓቂ ክነግረካ ተዛሪበካ سؤال ኣብዚ حسب ريكارد كلن مزي جنا ريكارد له مزي دقدا ريكارد له وكل راه دقدا خوها كله ريكارد له ولا هاي ميك بحال ندخونه سب دزاربو سب ريكارد له ميكي اوكي ميكي قداماي ነገር ንዓኻውን ጽቡቕ ኣይኮነን ንዝኾነ ሰብ ዝድውለለይ ሪከርድ ዝገብሮ እንድሕር ዳይልካ ሎሊነስ ከምኡኻ ጽሙዋ ሰቡን ከኣምነካ ፕራይቬት ትዳዋወሎ ነገራት ሪከርድ ምግባር እቲ ዝኸፈ ነውሪ ኣብቲ ዘረባኻ ትዛረቦ ዘለኻይ እሱ ይኮነን እቲ ቁም ነገር ግን ኩላትና ክንመሃሮ ዘለና ወይ ከዓ ክንፈልጦ ዘለና ሪከርድ ምግባርስ ብዘይ ፍቃድ ናይቲ ሰብ እሞ ከዓ ቃለ ምሕተት ድዩ ا برايفت تعللون ا بابليك تعللون ننبيني ስለዚህ ا برايفت زعللكايو نا بابليك نختوصو بفقاد نايتي سب كتحاتت كتكلالك بحقون زفكر كوين يسمعنني جيجا يخلالي اندحردا تفلطو اب كمزيتات ነገር اندحردا هاليو تصحفو تخوليهم اوكي نغيد
حسوني ميكي حساويها اتجنزب ابي كم دلو نقرنا بلك له حجم اي اتوكاني انت يديها اتوكا يا كسو لا تصرف لها يقول ريخا سراغ صبر كم زيد عدم كتهدم الناس راح بك برافو حجي نفع راح بك ابو برافو انبسا جينا انا كم زعل سبيل حجي سنا انت جنزب اسمعك انا نايما سمو ጎፈንድሚ በአይን ቦን ተወጪሎ በደቅ አዱዲ ወጪው ዋላስ በመኒ አውጪው በሚስጥር ደውጾው ጎፈንድሚ ጸገም የለን ሚኪ እዚ ገንዘብ አበይ ማይከይኒ ናበይ ማይከይኒ ኢሉ ተረዲኩም አለው ናአይ አዳይስኒ ተረዲኩም አለው ኦኬ አብዚ ናይ ዘረሰናይ ገንዘብ ተዋጪ ዝነበረ ማለት ዋላ ናይ ሓውና ያቆቡን ተዋጪ ነይሩ ማለት ሕጂ ኣብቲ እዋንቲ ዝኸፈልና ሰብ ነርና ማለት እዩ ዓቕምና ከምቲ ኩሉ ሰብ ዝገብሮ ዓቕምና ሕጂ ነቲ ንዘረሰናይ ኢሉ ዝተዋፀ ገንዘብ ንስኻውን ኣብኡ ነርካ ማለት እዩ ሕጂ ንዓና ተመሊስናይ ንዓይ ተመሊስኒ ማለት እዩ ብዙሓት ሰባት ከዓ ዝተመልሶም ኣሎ ሕጂ በሊዕኻያ ገለ ትብሎ ዘለኻ ዘረሰናይ ገንዘብ ኣይበልዐን እቶም ንናይ ጠበቓ ተባሂሉ ኣብ ስዊዘርላንድ ማለት እዩ ሰልጠነ ክኾሰይ ምስ በለ ኩላትና አዋጺናሉ ነርና በዘጋጣም ዋላቶም ዘዋጻኹም ገንዘብ ማለት እዩ ኣብ ኮመንት በዛጋጣም ክጽሕፉ ይላበውኩም ስለምንታይ ሓሪቁ ሚክ ማለት እዩ ንዘረሰናይ ይዛረቦ ስለዘሎ ዘረሰናይ ከዓ ሓቂ ይሓርቕ ዘይበልዖ ገንዘብ በልዒኻ ክትበሃል ከለኻ ኣዝዩ ዘናድደካ ኣዝዩ ዝሕርቐካ ስለዚ ኣነ ብነፍሰይ ክዛረብ እንድሕር ዳ ኮይነ ንዓይ ገንዘብ ተመሊስኒ ኣብ ናይ ያዕቆብ ሓውና ዓዲ እንግሊዝ ኣብ ናይ ዘረሰናይ ናይ ሰልጠነ ክኾሰ ኢሉ ምሳብ ስዊዘርላንድ መሰበለ ማለት እዩ ዘዋፃናሉ ገንዘብ ተመሊስናይ ስለዚ ተበሊዒ ዘይኮነስ ብቴክኒክ ምክንያት ድዩ ብምንታይ እዩ ኣይፈልጥን ግን ከም ዝተመለሰኒ ኣነ ምስክርነት ክኸውን ይኽእል ማለት እዩ ኣብቲ ግዜ እቲ ትዕበት ንኣስ ገንዘበይ ሂበ ስለ ዝነበርኩ ሂበ እኮ ይበሃልኒ ግን ከፊለ ስለ ዝነበርኩ ተመሊስኒ ዘረሰናይ ነገረ እዚ ገንዘብ ዝተመሊሱሎ ኢለ ማለት እዩ ዝድገም ዘረባይ ተመሊሱሎ ዝገንዘብ ኢለ ማለት እዩ ዘረሰናይ ከዓ በከምዛ ሕጂ ትብሎ ዘለኻ ግን ከምኡ ይኮነን ሚኪ ብዙሕ ቪድዮታት ሸር ክትብሎ ወይ ከዓ ሸር ክብሎ ወሪእ ኣለኹሞ ነንሕድኩም ክትራዳዱ ብልቦና ከዓ ኣኽንዲኻ ብፀርፊ ወዲ ፀርፊ ፅቡቕ ኣይኮነን ሞምሳኻ ዝኸይድ ኣይኮነን ኣብ ማስ ሜድያ ወፂኻ ምፍካር ምፅራፍ ፅቡቕ ኣይኮነን ነቲ ድሰምዓካ እውን ፅቡቕ ስምዒታት ክህብ ስለ ዘይክእል እዚ ትብሎ ዘለኻ ዓድዶ ሃይማኖት ዶ ዋላ ገለዶ ዘረሰናይ ኣነ ብኸምኡ ይፈልጦን 10 ዓመት ኣሎ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ንፋለጥ ኢና ዘረሰናይ ናይ ከምኡ ዓይነት ናይ ቀጠፍጠፍ ናይ ሎቕመፅመፅ ናይ ገንዘብ ወዲ ገንዘብ ከምኡ ዓይነት ደሎ ባህሪ ይኮነን እሞ ኣነ ምስክርነት ክኸውን ይኽእል እየ ሚኪ ዋላ ንዓይ እውን ክትረኽበኒ ትኽእል ኢኻ ቀሊል እዩ ወላ ሓደ ካልኦት እውን ብዙሓት እውን ከም ዝተመልሶም ሰባት ፈለጥ እየ ክስቶ ክስቶ ተዘይበልኩ እኮ እስከ ናይ ዘረሰናይ ሂብኩም ዝነበርኩም ገንዘብ ናይ ያዕቆብ ሓውና እውን ሂብኩም ዝነበርኩም ገንዘብ ተመሊስና ትብሉ ሰባት ማለት እዩ ኣብ ኮመንት ጻሓፉለይ ማለት እዩ ስለዚ እዚ ንወዲ ከምዚታትን ገለ ጌርካ ንሰብ ዳውን ምግባር ፅቡቕ ኣይኮነን እሞ ዘረሰናይ ከዓ ድሓኒ ርግእ በል حنسب انا لقمات سب ايفتون حنسب حنسب كيتنزل انا بكالو لقمات سب ايفتون ايب لكالو انا قلت يا ميكي إذا تزاربو زلخا زربا يكونن لقمات حساوي قال أي بهالني نحدا موخا زرقاقت كان شبتن كساب زيل وسيد كايل كان حدا سب كتونجلو خلخا تنتوات ينزنبرا بناي كندا تزي تقاقي ابتشعوان 30,000 ناي كندا دولار مالتي ناي أمريكا زي كونس ناي كندا دولاري تزي تقاقي تملي سن مالتي ناي نستمر سن غا نزر سن انتاي دا إذا ገንዘብ ዳ ተመሊስን እንዲል ማለት ለዚ ፕሊስ ሚኪ ጽባ አይኮነን ዓኻውን እቲ ትብሎ ዘለኻ ዘረባ انا يحسوني حساوي اري يوم كوبزي حسو منك حسوانا حساويها نمنت يحسوا لك اري يوم كوبزي ومبا انت غاري خام انت غاري خام كفيله هيبه مبال صبا يكونن ወይ ከዓ ትዝነበረ ተዋሲእ መባል ጽቡቕ አይኮነን የማኔት ኢድካ ትወስ ጸጋሜት ኢድካ ክትሪእ ይብላን ዝባሃል አዛራርባል ስለዚህ
ብዙሓት ሰባት ማለት እዩ ከይፈለጥኩም ማለት እዩ ገንዘብ ወሲድካ ንዘርሰናይ ገለ ትብልዎ ዝነበርኩም ኣብቲ ሰዓትን እዋንን ገንዘብ ዝሃብኩም ሰባት ኮይኑ ይስማዓንን እቶም ገንዘብ ዘይሃብኩም ወይ ከዓ እቶም ዘየበርከትኩም ክትብሉ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ኣብዚ ነገር እዚ እውን ድንግርግር ክብለኩም ይኽእል እዩ ንሕና ግን ገንዘብ ዝሃብና ተመሊስና ዘርሰናይ ገንዘብ ዝበልዖ የለን بخاله نجار كات زرارو تقول يوم عبت تيك توك أنا سلزي وعن ناي تيك توك نجار سلزي فلتو مالك زعبا زاجن زبجن أفلوتو سلزلاتني أنا خا كم تقول سبز جبرو عقمي نيش شيء سلزور كوتكو نيش تاي مالتي بعد زر سناي كالي زجبهم ليتن معلتن كل نجاراتهم قريفهم هزوما من نغاح أكن متوزيهم هزوم مورال لمهاب تاريخ من جار استفعلوا أوركوتو زجبرهم بجنزب زتمن يكونن بعد زر سناي بجنزب زتمن يكونن زر سناي نعي بجنزب زتمن يكونن أبز زنبرة تنكر كنتات مالتي أبز زنبرة تنكر كنتات كابتوم كندي أماس ميديا صلوتي موخا ليتن معلتن زر سناي ميحير تزي حارقو ويكا ميحير حماق نجر تزي غير كايو حماق دزارف سبونا يكونن حماق ملحظ زلو سبونا يكونن جن ميكي بليس صبغا يكونن نسب كم زغيركا يحرقكا زيد اللي زربا خابو نخزارب زو نعاخا صبغا يكونن ميكي هوني ملاخي ما تقصي حساوس لزخون يقولاتشو رايو ازينا دبلناكم ازينا دبلناكم حساوي مدناغري ملاخي ما تقصي ازغل مدناغري واسانه مدناغري اتارا الي باب إيه سكب النيرني كتبلعون يركانة جنزب سكب النيرني جنزب يتبلع الحساوي إخا عامت كويت تسمي مكة عامت مكة تسمي عامت ولا قلنسي نسخة ميكي عامت تسمي مكة دو ولا قلنو تبلو زلها أي بلعن بلعها جنزب تبلو لها أي بلعن تمليسي تجنزبنا عنا تمليس الناي يا ياكو حاونا زعو عدي إنجليز زلو نايزر سناي أبزن كلتين تواسيين يرى مالتي أبزن كلتين تواسيين يرى أبزن كلتين كا تمليسني سلا زي بولع جنزب كم زجر كا تحرقه خم زجر كا موخا قليل نجار يكون أنا حدث بليع خا تقول خل لها زي بلع خايو أي تبلعيه يزبلكا لبخا عبي أنا نتايم بهالي تزارب كازولو بتا نزس مصحف قدس قطع علو يخلي مصحف قدس صبو غير قطع علو خلي مالتي سلازي بليز ميكي خاب كم زعينت نجارات موخا صبغا يكونن عم تصبي كمان زغباكا بقى لكمو مو سراق سب انا دما ترديكالو عمل سراقين كاب سويز كسس امو بلكالو بحق كل خجنا بحقي جنا انا ديها تبصح انت ديها حق تفلت الصحه قدامي تحتاتي ديها حق تفلت ناي حزب جنزب بليخه كلا هاي دما جنزب شمين شما بوين او تفا ننحا توكل امخرا ايرتراو زي بصوت كا كدع دخونو ثلاثه سبات غيركا كدع الصقايخه كدع الصقايخه تديها تنقد عن ايرتراو انت تراي مدسل مساخه الحرجي بزح اللي تطبي مكاس انس كدع سبا يفتوني كنغركم دك ايرترا ገንዘብ ናይ ህዝቢ በሊዕኻ ተረዲካሎ ትኸዶ መግድ ኣይበልዕን ዘርሰናይኮም ዓይነት ባህሪ የብሉ ዘርሰናይኮም ዓይነት ዝሕመ ይኮነን ግዚኡን ገንዘቡን ዘወፊ ከምኡ ከዓ ኩሉ ነገራቱ ሃሙን ቀልቡን ንሃገርን ህዝብን ዝህብ ዳንበር ብከምዚታት ኣነ ነይረ ምሱ 10 ዓመት ተጓዒዝና ኢና ኣብ ደንበዕነ ይኹን ኣብ ዝነበረ ኩነታት ይኹን ዘርሰናይ ብከምኡ ዓይነት ባህሪ ዘሎ ይኮነን ልዕሊ ማንም ኣብዚ ደረገ ዘሎ ኣብ ዲያስፖራ ልዕሊ ማንም ኣብዚ ዲያስፖራ ዘሎ ደገ ዘርሰናይን ወዲ ባሻይ ንዓይ ናይ ቀረባ መካይቲ ናይ ቀረባ ዝፈልጦም ሰባት እዮም ዘይናቶም ዘይደልዩ ብወገን ኣይተሓሚዮም ብኣውራጃ ኣይተሓሚዮም ብገንዘብ ኣይተሓሚዮም ብከምኡ ዓይነት ኣይኮኑ ምዘርሰናይ ፍቕሪ ሃገር ይራኺብና ክሳብ ዝዓለት እዚኣ ከዓ ብከምኡ ኢና ንኸይድ ኣለና ብኣውራጃ ክትሓሚይ ትኽእል ኢኻ ንዘርሰናይ ኤርትራ ድጮኑ ሰብ እዩ መጀመርታ ሓሪቑ ክዛረብ ስለ ዝረኣኽዎ ዘርሰናይ ኣነ ዘርሰናይ ድዩ ንመጀመርታ ግዜ ኣብዚ ውሽጢ 10 ዓመት ዘርሰናይ ንመጀመርታ ግዜ ከምዚ ሓሪቑ ክዛረብ ርአየ ኣሎ ኣድዩ እንዳፀረፍሉ ከለዎ ኸማን ከምዚ ተፃሪፉ ርአየ ኣይፈልጥን ኣቡኡ እንዳተፃረፍዎ ከሎ ኸማን ከምዚ ሓሪቑ ርአየ ኣይፈልጥን ዘርሰናይ ኣብ ሂወተይ ኣቡኡን ኣድዩ እንዳተፀርፉ ነፍሱ እንዳተፀርፈ
كم زحريق رئيه فلتن السخاجن دا فلت كان تحرقوا الكا خويني دسمعني زلو مو ميكي بليز ገንዘብ ናይ ህዝቢ መለስ ብህጊ ኣምላክ ክትመልሳ ኢኻ የስ ወዲ ኸልቢ እዚና ድበልናኩም እዚኦም በዓል እዚኦም ከነግረኩም ንሃገር ፈትዮም ኣይመፁም ንሃገር ፈትዩ ኣይመፀን 5 ሳንቲም ካብ ህዝቢ ኤርትራ ክስረቕ ማለት ኣይሰረቐን كوم عينت بحر يبولن عند حردا سريق تبلون عند حردا هاللغة فيت نفيت نع أب سول ميديا مزارسنا يموتوا تقول له جبت تاتنا خنا غرر مالت فيت نفيت مزارسنا أب سول ميديا ترخبوا تقول يكون نميكي مالتي مزارسنا يكونوا يهين مين كبهالو أب سول ميديا فعدوا ما مخدي بتزنا برخونات مالتي لازم زرسناي 5 سنتيم كابز ጉዳይዚ ኣይወሰደን ናብ ኩሉ ህዝቢ መሊሶሞ ይኾን ይዝብል ናባይ ግን ተመሊሲ ማለት ኣነስ ሂበን የረ ናባይ ተመሊስኒ ብምንታይ እንዴ ኦኬ ካናዳ ኣድግን ሓመዱ ብድሕር ሕጂ ባይታን ቦታን ኣብ ካናዳ የብልካን እንድሕር ደኣ ግብረ ሽበራ ወይ ከዓ እምኒ ምድርባይ ሰብ ምቕታል ኣብ ካናዳ መፂኻ ዝግበር ዕንደራ የለን በመባል ሎሚ ዝወፀ ሓበሬታ ኣሎ ካብ ኦንታሪዮ ካናዳ ስምዕዎ because they're from the Jewish faith someone goes by and starts shooting through the school windows. These guys need to be caught, they need to be punished, they need to be thrown in jail, and I'll tell you we have zero tolerance for this anywhere in Ontario, and it doesn't matter what race, what grade, what religion you're from. I'd be saying the exact same thing if it was another community as well. But enough is enough. You're bringing your problems from everywhere else in the world. You're bringing it to Ontario, and you're going after other Canadians, as the Prime Minister said. Unacceptable. I got an idea. Before you plan on moving to Canada, don't come to Canada if you're going to start terrorizing neighborhoods. What? እንድሕር ናብ ካናዳ ናብዛ ሰላማዊት ሃገር ንኽትመፅእ እንድሕር ዳ ኮይንካ ግብረ ሽበራ ንኽትገብር ንኽትርብሽ ዜሮ ተፃዋርነት እዩ ዘይምምፃእ ሕሸካ ኣብቲ ዝተበገስካሉ ወይ ከዓ ኣድግን ሓመዱ ኣብቲ ኤርትራ ወይ ከዓ ኣብ ትግራይ ከይድኩም ኣብኡ ደኣ ብሉ ደኣ እምበር ብድሕሪ ሕጂ ዜሮ ተፃዋርነት እዩ ይበሃል ኣሎ ኣብ ካናዳ like this simple as that. You want to come to Canada, you want to be a resident of Ontario, you get along with everyone. I don't care what background, what religion, what race you come from. You know, the diversity is our #1 selling tool around the world. We have 110 nationalities here in Ontario. Yeah, ab Canada, ab Ontario ዝበሃል ፕሮቪንስ ማለት እዩ ዝተፋላለዩ ሕብረተሰብ ይቕመጡ ኣብ ካናዳ ከዓ ናይ ብዙሕነት ናይ ዝኾነ ነገራት ማለት እዩ እቲ ዝግበር ሰብ ናቱ ኣካይዳ ኣለዎ ማለት እዩ ኣብ ከምዚ ዓይነት ኣቲኻ ግን ምርባሽ ምጉናፅ ከምቲ ክትገብርዎ ዝፀንሐኹም ቫይለንስ ከምኡውን ግብረ ሽበራ ብሕልፊ ኣድግን ሓመዱ ብሓፈሻ እዩ እዚ ብሓፈሻ ስለ ዝኾነ ኣብዚ ጉዳይ ኣቲኹም ኢድኩም ክትሕውሱ ፀናሕኹም ማለት እዩ ዜሮ ተፃዋርነት ተባሂልኩም ኣለኹም ዜሮ ተፃዋርነት እዩ መንግስቲ ካናዳ ብሕልፍኻ ኦንታሪዮ ፕሮቪንሲ ክፃወረኩም ከም ዘይክእል ማለት እዩ እንሆ ሜዳ እንሆ ፈረስ ኖ ንሕናስ ክንዓብድ ኢና ክንሃልል ኢና ንሕናስ ከምቲ ዝነበረና ክንቅፅል ኢና ወፍሪ ክስቶ ወፍሪ ክስቶ እንዳበልና ክሳብ ንፀንት ወይ ከዓ ክሳብ ንነፅፍ እንድሕር ዳ ኮይኑ ምስ ከውሕ ተጋጭኻ ጥራሕኻ ክትተርፍ 200 languages being spoken and guess what ያለ 200 ዝኸውን ቋንቋታት ይዝረብ ኣብ ካናዳ ማለት እዩ ያለ 200 ማለት እዩ ስለዚ ብሰላምን ብፍቅርን ክትነብር ወይ ኣብ ካናዳ በቲ ናይ ካናዳ ሕጊ ተኣዚዝካ ንክትከይድ ዳ እምበር በቲ ንስኻ ስድ ተዓባብያ ወይ ከዓ ዘየለ ነገራት ንህዝቢ ካናዳ ይኹን ነቲ ተቐማጢ ዘሎ ከባቢ ክትርብሽ ባይታን ቦታን የብልካን ኣድግን ሓመዱ ብድሕሪ ሕጂ شرفكان جمالكان حليخا تخيل مالي شرفكان جمالكان حليخا تخيل 99% of the people get along. There's wars going all around the world, but we still get along. So all this other nonsense that we've been seeing over numbers and numbers of months, enough is enough. I'm just had it up to here. And guess what?
People outside those communities, they've had it too. They aren't used to this happening here in Ontario. I'm done with this stuff. Yeah. Enough is enough. Dan ተባሂልኩም ኣለኹም. Yeah. በቃ እንድሕር ዳኺልኩም ኪሮስ ፅዋዓኩም ኣሎ ኣብ ኢትዮጵያ ኮይኖም ኣዲስ ኣበባ ኪሮስ እንድሕር ዳኺልኩም ኩላትኩም ሳንጣኹም ጠርኒፍኩም ናብታ ኢትዮጵያኹም ተኸድኩም ዝበለፀ ኮይኑ ይስምዓኒ እቲ ምዕግርጋርን እቲ እምኒ ምድርባይን ክግበር ዝፀንሐ ፀለል ከምኡ ከዓ ዕብዳን ይኣክል እዩ ዝበሃል ዘሎ እሞ ይኣኽለኩም ዝሃለልኩሞ ይኣኽለኩም ዕንወት ኣብ ልዕሊ ሕብረተሰብ ኤርትራ ከምኡ እውን ኣብታ ትነብሩላ ዘለኹም ወረቐት ሂባ ይዕቂባትኩም ሰላም ወፊርኩም ስራሕኹም ብዘይገድስ ፖለቲካ ኣረኣያ ናትኩም ወኒንኩም ማለት እዩ ኢድኩም ወስ ከይበልኩም ክትነብሩ ትኽእሉ ኢኹም ኖ ወስ ክንብል ኢና እንድሕር ዳ ኮይኑ ግን እንሆ ሜዳ እንሆ ፈረስ ሓፍትና ትርሓስ ኣብ እስራኤል ትቕመጥ ከዓ መልእኽቲ መሓላሊፍ ኣላ በዚ ኣጋጣሚ ሓፍትና ትርሓስ ኣምላኽ ዕድመን ጥዕናን ይሃበኪ ፕሊዝ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሜድያ ሓፍትና ትርሓስ እትዛረቦ ዘላ ንስማዓዮ ኣብ እስራኤል ዘለኹም ከዓ ልቢ ዕብዩ ዝኾነ ኣብ ማስ ሜድያ ወፂኡ ብሕልፊ ኣብ ኤሮጳ ኣሜሪካ ንርእስኡ ክገብሮ ዘይከኣለ ንዓኻትኩም በልዎም ጨፍልዎም ዝብሉ ዘለዉ መጀመርታ ንስኻትኩም ግበርዎ በልዎም እሞ እስከ ሓፍትና ትርሓስ እንታይ እያ ትብል ዘላ ንስማዕ እያ ኣነ ሓፍትኩም ትርሓስ መሓሪ እየ ፍቕሪ ሕሸና ፍቕሪ ክቡራት ደቂ ሃገረይ መሳድደይ መዋፅዕተይ ኣብ ሃገረ እስራኤል ዘለኹም ኣነ ካባኹም ፈሊጠ ይኮንኩን ከቢድ መሪር ቃንዛ መሪር ሓዘን ኣሎ ኣሕዋትና ሕማቕ ጥፋኣት ይጠፍኡ ኣለዉ ብኻራን ብገዞም ሓድሕድ ክልተ ደቀኒ ኣዝዩ ከቢድ እዩ ስለዚ ንሕና ከም ሕብረተሰብ እንተዘይተራዳዲእና እንተዘይተላዚምና ከመዓያሹ ተታሒዝና ክንጠፍ ኢና ካልእ ኩሉ ጉዳይ ይኮነን ኣብ እስራኤል ዘለና ግን ፕሊዝ በጃኹም ዓገብ መራሕቲ ሃይማኖት ጾር ናይ ክርስቶስ ዝጾርኩም ብስም ኢየሱስ ክርስቶስ ይምሕፀነኩም ኣለኹ ኣነ ሓፍትኹምን ኣዲኹምን ሰበይትኹምን ትርሓሲ ይቕረታ እዚ ጉዳይ ንስኻትኩም ኢኹም ጠጠው ክተብልዎ ትኽእሉ ስለዚ ነዚ ጉዳይ بسم يسوع كريستوس بولاديت أملاك محتصنكم الله مستبزحنا كندي حادثة كندي على نفسي حيزلو حدا أبو فلوتي سلازي اتبو بوليتيكا زغدكم وسبيهم كم سب نايسب سن قال لكم جن نتما بتحيتهم زلو دقهم لنفس وقفهم كتبقات أتصروا عقب كتبلوا محتصنكم الله كم أخا عديتات اتن سئل كنتري عزلخن عقب بلا عقب اتن بخلتي وجن أو كلتي تدقفاز نبركن تزحالف حليفو حججن كم معلتنا معلت سلز خف زلو يحواتنا عينا نخسر زلنا أب عالم كل نجاري تكاي كل نجاري حلفي تكازيت غير هو طرح ثانك يو ترحاس حافتنا املاخ لبي هابوم ناب سلامن فورن عرقن زمصلو لبي هابوم ترحينا خنبل نخلمو سلازي اجو خسخا تي خدغبريت خدي غيركلخمو بليز سمعوا تما بسريا زلخم حافتكم كمزي لا تمعد كلها وي كا تمكر كلها كل غيزي نصبغيمو بليز ابلبهم حضروا ناي ترحاس حافتنا يغني لي سسناي كلاتكم شربولو نا كلن خباصح سسناي بجد قلتم زوجي دفين زركب زلو እግዚአብሔር ቃል ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ ዝስኪያ ወይ